سلام تأني هبلنا خوراتنا خوران تقطعتنا زي مدام كاب إثيوبيا أرثوذكس وهدو بيتكسان مرة حفاش مدام كان قاتلينيا زي محلالف سومناوي مرة جبر يوماتي سلزي لما عتقا إجزابير دا إجزابير حقازي إجزابير كل نجار وهابي غيرنا إجزابير أمونغنا تاريخه مالتيو إجزابير قلصوا لنا بزعبا حدا زعبا لنا كنما هارينا ماشي سلزي باركس كاب بزحلة في جميع كساب حزي تي وقته زلوا ناي أبي صوم وقت سلزو خنا ماتي بيتكشان خاي ناي كنونا ناي سرعات ناي أملكو بوتا سلزو خنا توي كع سرعات سلزلوا ببيجزيو ببي معلتو ببي كل نجارو ناي وعلو معلت ناي وعلو وقتي ناي بيتكشان ناي وعلو تمرتي ناي وعلو سرعات اللو ماتي سلزي إنجلي مبلي شارشاي إنا مبلي شارشاي سومن إن نركب زلنا بعبي صوم مالتي تمبلي شرشة كعا بيت كريستيان انتهي لا تسوق مالتي جبريهر إلى تسوق مالتي سلزي جبريهر ما انتهي مالتيو أو جبريهر كل عرض زلوا من نجارات كم نجارات انتهي يوم زولو زعباتات بدم بجيرنا كنا هارينا مالتيو سلزي انجدي بيت كريستيان ناي سلسميتين سسان حميشن معالتات أتقالالي تاي كون خم زلوا انتاي كون خم زلوا أتقالالي نني معلتو نني ساعاتو نايبا على سرعات سلزلوا مالتيو مدبا بحراسة أوسيا أصوامات بعالات بدن بغيرا فليا نهبرة السب نهزبي كريستيان منتي كتكملو منتي بدن بغيرهم بتيجي بيت وقت منتي كمرحلو أتقالالي توم نايبي كريستيان لكاونتي سريعهم يوم مالتيو سلازي بيتي كريستيان كل جزء نايب على سرعات نايب على جزء نايب على وقتي نايب كله جزء جبر لجزائر خمسة بعله كل وقتي كل جزء ننبعلو سيامي اللو مالتيو سلازي عبي صوم جمرة سمون زورد قدس مكراب مساقو دبر زيت النابلة حز خا مبلي شرشاي حز زلنا خا مبلي شرشاي انت نركبالنا ماتيو جبريهر نركبالنا ماتيو قصينا خا نيكوديموس كنا خبرينا قصينا خا هوساينا كنا خبرينا قصينا خا احمامات አለው ናይ መወዳት ድማ ዓርብ ስቅለት አለው ቀጽሉ ድማ ትንሳኤ ያለው ማለት ነው ከሙ ድማ ዳግማይ ትንሳኤ እና በለት ተኸዳላ ማለት ስለዚህ ሁሉ ሰናብቲ ሁሉ ማዓልታት ሁሉ ወቅታት ናይ ባዕሉ ዝኾነ አስተምሮ አለው ማለት እዩ ቤተክርስቲያን ሁሉ ጊዜ ናይ ባዕላ አስተምሮ አለዋ በዚህ ጊዜ በዚህ ማዓልት በዚህ ወቅት ብዛዕባዚ ተማሃሩ ብዛዕባዚ ፍለጡ ብዛዕባዚ ተዛረቡ ብዛዕባዚ ተማሃሩ ተባህልና ኢና ማለት እዩ ስለዚህ ናይ ባዕላ ግጻዊ ዘለዋ እንታይ ዓይነት ቅዳሴ ቅደስ ከም ዘለዎ እንታይ ዓይነት ስርዓት ከውን ከም ዘለዎ እንታይ ዓይነት ሰዓቱ ግዚኡ ሁሉ ነገር ናይ ባዕላ ዘቕመጠት ፍሊቲ ዝኾነት ቤተክርስቲያን ታሪኻዊ ዝኾነት ቤተክርስቲያን እና አጠቃላሊ ናይ ባዕላ ናይ ወቅቲ መዲባ ዘሃበትና ምንቲ ንሕና ክንጥቀመሉ ምንቲ ንሕና بدم بغيرنا كنتكملون منت نحنا بدم بغيرنا كني دحزلون زتكبر فليتي بيت كريستيان ياماتي سلازي بيت كريستياننا ننبعلو نبعلو سرعات كنجبر زجبرتنا بتي معلتي منت نحنا كنتكم منت نحنا كنربح
ምንት نحنا كل ነገር ክንጥቀመሉ ዝገበረት ፍሊቲ ቤተክርስቲያን ያ ማለት እዩ ስለዚህ እንግዲህ ገብርሄር እንታይ ማለት እዩ ክንከለና እንግዲህ ናይ መጀመሪያ ትቃሉ ገብርን ሄርን ናይ ክልተ ናይ ግዕዝ ቃል ጥምር ቃል እዩ ማለት እዩ ገብር ማለት እንታይ ማለት እዩ ባሪያ አገልጋሊ ማለት እዩ ማለት ሄር ማለት ካ እንታይ ማለት እዩ ህያዋይ ዝኾነ ጽቡቕ ዝኾነ የዋህ ዝኾነ ሩህሩህ ዝኾነ ወይ ከዓ ግወሮ ዝተባሃለ ዝገብር ፍሊ ዝኾነ ማለት እዩ ስለዚህ ገብርሄር ክንብል ከለና ጽቡቕ አገልጋሊ ጽቡቕ ዘገልግል ጽቡቕ ዝገብር ማለት ነው ስለዚህ ቲ ናይ መጀመርቲ ቃል ናይ ግዕዝ ቃል እዩ ማለት እዩ ገብርን ሄርን ዝብል ቃል ስለዚህ በሓደ ክንጠምሮ ከለና ገብርሄር ክንብል ከለና ናይ ግዕዝ ቃል ስለዝኾነ ናብ ትግርኛ ክንምልሶ ከለና ጽቡቕ አገልጋሊ ጽቡቕ መገልገሊ ማለት እዩ ማለት ስለዚህ እዚ አበይና ንረክቦ ዘለና ክንብል ከለና አብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 25 ቁጽሪ 13 ክሳብ 17 ንረክባለና ማለት ከምኡ ድማ ሉቃስ ናይ ሉቃስ ወንጌል ማለት እዩ ምዕራፍ 19 ቁጽሪ 11 ክሳብ 27 ዘሎ ቦታ ንረክቦ ኢና ማለት እዩ ስለዚህ ገብርሄር ብዛዕባ ገብርሄር ወይ ከዓ ብዛዕባ ገብርሄር ኣብዚ ወንጌል ዝተዛረበ ወይ ከዓ ዝተናገሩ ምን እዩ ጎይታና አምላኽና መርሃንተና ኢየሱስ ክርስቶስ እዩ ማለት ስለዚህ ምስላ መክሊት ይብለና ኣሎ ማለት ኣብዚ ኣብ ገብርሄር ናይ ባዕሉ ዝኾነ መክሊት ዝበሃል ኣሎ ናይ ባዕሉ ዝኾነ ምግልጋል ኣሎ ናይ ባዕሉ ዝኾነ ንግዲ ኣሎ ብዛዕባ ንግዲ ብዛዕባ መክሊት ብዛዕባ ዝተፈላልዩ ኣብዚ ውሽጢ ንረክብ ኢና ማለት እዩ ኣብዚ ውሽጢ ንረክብ ኢና ስለዚህ እንግዲህ እዚ ንረክቦ ኣብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 25 ቁጽሪ 14 ማለት እዩ እዚ ዝተዛረቡ ዝተናገሩ ዘምህሮ ባዕሉ ጎይታና አምላኽና መርሃንተና ኢየሱስ ክርስቶስ ማለት እዩ ስለዚህ እዚ ለምህሮም ኻይ ነቶም አው ዝነበሩ ዝምሃሩ ዝነበሩ ሰባት እዩ ማለት እዩ እዚ ኻ ክናገር ከሎ ብዙሕ ግዜ አምላኽና መርሃንተና ኢየሱስ ክርስቶስ ብዙሕ ግዜ ከመር ከሎ ስቁሉ አይኮን ዘምር ዝነበረ ብምስላ የምህር ነይሩ ብምስላ ንሓርስቶት ብሕርሻ ምንትክን ንኽርድኦ ማለት እዩ ንሓርስቶት ብሕርሻ ዓሳ ብዓሳ ዝመሓደሩ ዓሳ ገፈፍት ኻይ ብዓሳ ማለት እዩ በቃ በአጠቃላሊ ብኩሉ ንደቂ አንስትዮ እውን ብሕሩጭ ብቡኽዕን ማለት እዩ ስለዚህ አጠቃላሊ ሰብ ክርድኦ ብዝኽእል ብናይ ሰብ ሞያ ወይ ከዓ ሰብ ብዝርድኦ መልክዕ ናይ መንግስተ ሰማያት እንታይ ትመስላላ እግዚአብሔር እንታይ ይመስል ጽቡቕ ስራሕ እንታይ ይመስል እዚ ሁሉ ነገራት አጠቃላሊ ክነግሮም ክዛረቦም ከምህሮም ከሎ ብምስላዩ ዝዛረቦም ዝነግሮም ዝነበረ ማለት እዩ ምክንያቱ ሓርስታይ ብሕርሻ ገይርካ እንተምርካዮ ብደንብ ገይሩ ይርድኦ ይፈልጦ ማለት እዩ ከምኡ ድማ ነጋዳይ ብቅርሺ ብንግዲ ገይርካ እንተምርካዮ ብደንብ ገይሩ ይርድኦ ማለት እዩ ይፈልጦ ማለት እዩ በቀልሉ ማለት እዩ ስለዚህ ደቂ አንስትዮ እውን ዝሰርሖ ብእንጀራ ወላ ብዝኾነ ይኹን ንሳተን ብዙሕ ግዜ ኩሉ መዓልቲ ዝገብርኦ ነገር ተምርካየን ወዲያውኑ ይርደን ወዲያውኑ ይፈልጦ ይርድኦ ማለት እዩ ስለዚህ ጎይታና አምላኽና መርሃንተና ኢየሱስ ክርስቶስ እውን ምንቲ ንኽፈልጡ ምንቲ ብደንብ ገይሮም ንኽርድኦም ምንቲ እንታይ ይገብር ነይሩ ማለት እዩ ብዝተፈላለዩ ምስላታት የምህሮም ነይሩ ይብለና ኣሎ ማለት እዩ ስለዚህ ኣብዚ እውን ዘሎ ይከዓ ሎሚ እውን ገብርሄር ኢልና ዝንብሎ ጎይታና አምላኽና መርሃንተና ኢየሱስ ክርስቶስ ብምስላ መክሊት ገይሩ ዘምህሮም እዩ ማለት እዩ ብምስላ መክሊት ማለት እንግዲህ ማለት ኣብ እስራኤላውያን ዝነበረ ናይ መተዓዳደጊ መለዋወጢ ቅርሺ ማለት እዩ በሕዚ ወቅቲ ኣብ ዓድና ዘሎ ቅርሺ ከምንብሎ ኣብኡ ኻይ ዘሎ ኻይ እንታይ ማለት እዩ በትሽዑ ግዜ ዝነበረ መተዓዳደጊ መተኣታተዊ መለዋወጢ አቁሑት መለዋወጢ ነገራት ዝነበረ ከም ቅርሺ ኮይኑ ዘገልግል ዝነበረ
መክሊት ማለት እዩ ስለዚ በዚ ምኽንያት ንቶም ነጋዶ ንቶም አጠቃላሊ አው ከባቢ ዘለው ንኽርዶም ምእንቲ ብምስራ መክሊት ገይሩ እዩ ነግርዎ ማለት እዩ ብምስራ መክሊት ገይሩ ነግርዎ ማለት እዩ እንታይ ይብለና ኣሎ መገሻ ከም ዝደለየ ሰብሞ ንገላው ጸዊዑ ገንዘብ ዝህቦም እዩ ይብለና ኣሎ ማለት እዩ ስለዚ መገሻ ዝኸድ በዓል ገዛ በዓል ዋና ቅርሺ ዘለዎ ሃብታም ዝኾነ ሰብ ንቶም ሰራሕተኛታቱ ነቶም አው ኮይኖም ዝሰርሑ ዘለው ሰባት ጸዊዑ ገንዘብ ዝህቦም እዩ ይብለና ኣሎ ማለት እዩ ስለዚ ንነፍስ ወከፎም ከከም ዓቅሞም ንነፍስ ወከፎም ከከም ዓቅሞም ማት ምንቲ ንኽምልሱ ንቀጻልውን ማለት እዩ ምንቲ ንኽምልሱ ከከም ዓቅሞም በዓቅሞም መሰረት ማለት እዩ ንሓደ 5 መክሊት ንኽልት ንሓደ ካልኣይ ክልተ ነቲ ሳልሳይ ድማ ሓደ ህውዎም ገሸ ይብለና ኣሎ ማለት እዩ ስለዚ ነቶም ሰባት ከከም ዓቅሞም ንሓዱ 5 መክሊት ነቲ ካልኣይ ድማ ክልተ መክሊት ይብለና ኣሎ ማለት እዩ ከምኡ ድማ ነቲ ሳልሳይ ድማ ሓደ መክሊት ህውዎም ኸደ ገሸ ይብለና ኣሎ ማለት እዩ ስለዚ ምስ ገሸ ድማ እቶም ሰባት 5 ዝተቀበላሎ ክልተ ዝተቀበላሎ ሓደ ከዓ ዝተቀበላሎ ማለት እዩ ስለዚ ሰለስተ ሰባት ዝተፈላለዩ ናይ መክሊት መጠን ተቀቢሎም እዮም ማለት እዩ እቲ ሓደ 5 ተወወሎ እቲ መበል ኻላይ ድማ ኻላይ ሰብ ድማ ክልተ እቲ መበል ሳልሳይ ድማ ሓደ መክሊት ተዋህዎም እዩ ማለት እዩ ስለዚ ሃወሞ ኸደ ወይ ከዓ ገሸ ናቦቱ ኸደ ይብለና ኣሎ ማለት እዩ ስለዚ እቲ 5 መክሊት ዝወሰደ በአባ ከይዱ ብኡ ነገደ ብታ 5 ወሲዱ ወዲያውኑ በተን 5 ወሲዱ እንታይ ኸይዱ ማለት እዩ ብኡ ነገደ ይብለና ኣሎ ብኡ ምንጋድ ጀመረ ነገደ ይብለና ኣሎ ማለት እዩ 5 ካለ መክሊት ድማ ወሰኸ ዕጽፍ ገይሩ ወሰኸ 5 ተዋህዎ ነይሩ እተን 5 ወሪዱ ወፂኡ ማለት እዩ ብደንብ ገይሩ ማለት እዩ ንባዕሉ ንነፍሱ ኣብ ስራሕ ውሽጢ ገይሩ ማለት እዩ ነጊዱ ወሪዱ ኸይዱ ማለት እዩ ነተን 5 10 ገበረን ይብለና ኣሎ ማለት እዩ ምክንያቱ 10 ገበረን ማለት እዩ እተን ወዲያውኑ ምስ ወሰደን ኣብ ስራሕ ኣውዕልወን ኣብ ስራሕ ምሳውዕለን ድማ ወሪዱ በቃ ናብ ዝተፈላለዩ ቦታታት ብምኻድ ብምንጋድ ማለት እዩ ወዲያውኑ 5 ወስኹ ይብለና ኣሎ ማለት እዩ ከምኡ ድማ እቲ በዓል ክልተ ከምኡ ከዓ ክልተ ካልእ ረብሐ ማለት እዩ በዓል ክልተውን ሕዝውን ኸደ ነገደ ኣብ ኩሉ ቦታ በጽሐ ማለት እዩ ብጣዕሚ ጻዓረ ማለት እዩ ተን ክልተ መክሊት ዝተዋህቦ ክልተ ወሲኹ 4 ገበረን ይብለና ኣሎ ማለት እዩ ከምኡ ድማ እቲ ሓደ ዝወሰደ ግና ከይዱ ምድሪ ኹዒቱ ወርቂ ጎይተኡ ሓቢኡ ይብለና ኣሎ ማለት እዩ ስለዚ እቲ ሓደ መክሊት ዝወሰደ ግን ምንም ነገር አይገበረሉን ምንም ነገር አይተጠቀመሉን ምንም ነገር ማት ክርበሐሉ አይገወረን እንተራ ገይሩስ ኣብ ወዲያውኑ እቲ ሓደ ዝወሰዶ ግና ከይዱ ወዲያውኑ ናብ ገዝኡ ብምምላስ ከይዱ ማለት እዩ ምድሪ ኩዒቱ ወርቂ ጎይተኡ ሓቢኡ ማለት እዩ እቲ መክሊት መሬት ቆፊሩ ኣብ መሬት ውሽጢ ማንም ሰብ ምንት ዘይረክቦ ገይሩ ከምኡ ድማ ንባዕሉውን ዘይጠቀመ ገይሩ ወዲያውኑ ኣምታይ ገይርዎ ማለት እዩ ሓቢኡ ማለት ሓቢኡዎ ኣይተጠቀመሉን ኣይተረብሖን ይብለና ኣሎ ማለት እዩ ስለዚ እንግዲህ ኣብዚ ንሪ ዘለና እቲ 5 መክሊት ዝተዋህቦ 5 አትሪፉ ማለት እዩ 5 አትሪፉ 10 ገይርዎን ማለት እዩ እቲ መበል ኻላይ ሰብ ድማ ክልተ ዝተዋህቦ ከዓ ክልተ ወሲኹ 4 ገይርዎ ማለት እዩ እቲ መበል ሳልሳይ ግን ምንም ወዲያውኑ ኸይዱ መሬት ቆፊሩ ኣብ መሬት እቲ ወርቂ ወይ ከዓ እቲ መክሊት ሓቢኡዎ ይብለና ኣሎ ማለት እዩ ድሕር ብዙሕ ዘመን ከዓ ጎይታቶም ባሮት መፀ ምሳታቶም እውን ተጸባጸበ ይብለና ኣሎ ማለት እዩ ስለዚ
تجويتا تبعل قرشي تبعل مكليت تبعل ورقي مالتيو دهر بزح جزء جيش نيرو دهر بزح جزء ناب عدو تملسه سلزي نتحدا حمشته هو له نتي خلاي خلته هو له نتي سالساي دما حده هو له مالتي هو لاخا حمشته بكالله امتا يخا بصيحا زلخا انت غير خالو ناخا خلته بكنيره انت غير خالو امتا بصيحا ناخا حدا هبه كنيره سلازي تحدا امنتا يخا غير خايو امنتا يالو زبيل مساتاتهم وين تاي غير ماتي تصواصبه تنغاغره تمايته يبلنالو مالتي تحمش تمكلي زوسده كملس كلو مالتي تحمش تمكلي زوسده كالا حمش تمكلي تامصي غويتاي حمش تمكلي تبخاني نيرخا حمش تمكلي تخا وسخه امصي يالله غويتاي حمش تمكلي تبخاني انه كالا حمش تمكلي ربحخو እና በለ ቀረበ ይለናል ማለት ስለዚህ حمو غويتاي حموشه مكلت بخاني نيرخا ابتن حموشه مكلت حموشه توسخلن 10 غيره امصي يلخالو حموشه ربح الله حموشه اكرف الله يبلنالو مالتيو تمبلي كلاي كانت يبلنالو مالتيو اتو غويتاو حراي اتا هواي امون باريا بحدت تي غويتاي انغدي حموشه توهبه نيره حموشه توسخلو يو اتن 10 يقرب لخلهو الو مالتي ስለዚህ እትጎይታ ካንታ ይውላሉ እንታ ይምልሰላሉ ማቲ እትጎይታው حراي اتا حيواي امون باريا بحدت امين خايخمو ابزح كشمكايه ناب حغوس ጎይታ ካእቶ በሎ ይብለናል ማለትي ስለዚህ ብንሽተይ ተአማን ሆይን ካለኻ እዚአን ሐሙሽ ሳብካኒሽተይየን بتنيشته حمشته تأمّن سلزغنها أمون سلزغنها عبي نجر كشمكائية عبي نجر كبكائية عبي نجر كسخلخائية مخنياتو نيشته بكا أبزح خايئها نيشته بكا بزح غيرها أمس خايئها سلزي بنيشته تأمّني بنيشته أمون خوينها سلزلها بزي مخنياتها أنا وسك أب بزح كشومكائيه ابوزه سيمت كبكائيه يولالو مالتي سلازي نسخه صبوق هياواي امون باريا اخا يولالو تقالون نسخه هياواين امونن باريا اخا بهيدت بنيشتي تاماني خوينخا امو تخوينخا لهامو ابوزه كشمكائيه ناب حغوس غويتاخا اتو بلو يولنالو مالتي ناب حغوس غويتاخا اتو بلو يولنالو مالتي كمودما تي مبلي كالاي سب دما تخلت مخلص زوسده دما قريبو غويتاي كلت مكلت هبخاني اخا انه كلت كال مكلت ربحخو بلو يولنالو مالتي هو غويتاي كلت مكلت هبخاني نيرخا حز دما كلت مخلت اعترف له كلت مخلت وسخ له يولالو مالتي خلت مخلت وسخ الله سلازي انه 4 مكلت غيره كبكايه 4 مكلت غيرها تقبلني يولالو مالتي خلت مكلت بخاني نيرخا تن خلت مكلت جن وريده وصيه ابوزح ነገር ታይስም غيره نغيده اعترف له خلت توسخ غيره له سلازي نعمو تقبلني يبلالو مالتي ني غويتاو مالتيو كمودما اتي غويتاو كا حراي اتا هياواي امون باريا بحدت تامين خايخمو ابزح شمكايه نا حغوس غويتاخا اتو يبلنالو مالتي تي ناي مجمريا زنبره كا حمش تمكلت زوسده مالتيو سلازي تي مبل خلاي دما تحاده مكلي زوس تي خلته مكلي زوسده دما انت يولالو مالتيو غويتاو كا حراي اتا هياواي امون باريا بهيدت تامين خامو ابوزح كشمكايه ناب حغوس غويتا خايتو يولالو مالتي نتحمش تمكلتون زتوهاو حمش زترفه نتي كلته مكلتون زتوهاو كلته زترفه انت يلو مالتي هياواي اخوم هياواي اخا
ታማኒኻ እሙኒኻ ስለዚ ናብ ተሐጓስ እቶ ይብላሎ ማለት እዩ ምክንያቱ ብንእሽተይ ስለዝተኣመንኻ ኣብ ብዙሕ ክሸመካ እየ ይብላሎ ማለት እዩ እቲ ሓደ መክሊት ዝወሰደ ድማ እንታይ ይብላሎ ማለት እዩ እቲ ሓደ መክሊት ዝወሰደ ድማ ቀሪቡ ጎይታይ ዘይዘራኻዮ እተዓጽድ ዘይበተንኻዮ እውን እትእክብ ጽኑዕ ሰብ ምዃንኻ ፈሊጠ ኣለኹሞ ፈርሐ ኸድኹ ነቲ መክሊትኻ ኣብ ምድሪ ሓባእኽዎ እንሆ ገንዘብኻ በሎ ይብለና ኣሎ ማለት እዩ ስለዚ ንቲ ጎይታ ንቲ ዝሃቦ እንታይ ይብለሎ ማለት እዩ ንስኻ ዘይዘራኻዮ እተዓጽድ ዘይበተንኻዮ እውን እትእክብ ጽኑዕ ሰብ ምዃንኻ ፈሊጠ እንታይ ይብለሎ ማለት እዩ ፈሪሐ ኸድኹ ነቲ መክሊትኻ ኣብ ምድሪ ሓባእኽዎ ኣብ ምድሪ ቀበርኽዎ እንሆ ገንዘብኻ በሎ ይብለና ኣሎ ማለት እዩ ኣየናይ እቲ መበሊ ሳልሳይ እቲ ሓደ መክሊት ዝተዋሃቦ ሰብ ማለት እዩ ስለዚ እቲ ሓደ መክሊት ዝተዋሃቦ ምንም ነገር ለይወሰኸሉ ማለት እዩ ምንም ነገር ለይወሰኸሉ ግን ምንም ነገር ለይገበሮ እንታይ ይብላሎ ማለት ንጎይቱ እንታይ ይብላሎ ዘይዘራኻዮ እተዓጽድ ዘይበትንኻዮ እትእክብ ጽኑዕ ሰብ ምዃንኻ ፈሊጠ እየሞ ፈሪሐ ኸድኹ ነቲ መክሊትኻ ኣብ ምድሪ ሓባእኽዎ እንሆ ገንዘብኻ በሎ ይብለና ኣሎ ማለት እዩ ስለዚ እቲ ጎይታኡ ግና መሊሱ በሎ እንታይ ያለው ማለት እዩ አታ ኹፉ ሐካይ ባሪያ ዘይዘራኽዎ ከም ዝዓጽድ ዘይበተንኽዎ ከዓ ከም ዝእክብ ፈሊጥኻ ኣለኻ እምባርከስ እቲ ገንዘበይ ንዕረፍቲ ክትህቦም ምተገበአካ ነይሩ ኣነ ከዓ መጽየ ምስ ወለዱ ምወሰድኽዎ ይብላሎ ማለት እዩ ስለዚ ደጊም እቲ መክሊት ኣግድፍዎ እሞ ነቲ 10 መክሊት ዘለዎ ሃብዎ ንዘለዎ ዘበለ ኩሉ ይውሃቦ ይውስኽዎን ነቲ ዘይብሉ ግና እታ ዘላቶ ከዓ የግድፍዎ ዳ ይብላሎ ነዚ ዘይጠቅም ባርያ ግና ኣብናይ ወፃኢ ጸልማት ደርቢዎ አው ብኽያትን ምሕርቃንን አስናንን ክኸውን እዩ ይብሎም ኣሎ ማለት እዩ ስለዚ እቲ ሓደ መክሊት ዝወሰደ ሰብ ማለት እዩ ምንም ነገር ስለዘይገበረሉ ምንም ነገር ስለዘይተጠቀመሉ ግን ምንም ነገር ኒቲ ጎይታ ንስኻ ዘይዓጽርኻዮ ዘይዘራኻዮ እትዕጽድ ዘይ ኣከብኻዮ ዘይበተንኻዮ እትእክብ ብጣዕሚ ጨካን ሰብ ምዃንኻ ፈሊጠ ወሲደ ቀበርኽዎ ይብላሎ ማለት እዩ ግን እንታይ ኢልዎ ንዕሞ ኣምጽዎ ነቲ ሓደ ኣትረፍኻሉን ኣይሰራሕኻሉን ስለዚ ኣምጽዎሞ ነቲ 10 መክሊት ዘለዎ ወስኽዎ ይብልዎ ማለት እዩ ስለዚ ናብ ህይወትና ክንልውጦ ኣለና ናብ ህይወትና እንለውጦ መጀመርያሞ ጽቡቕሺ ንሕና ምንታይ ኢና ዘለና መክሊትና ክንዴ እዩ ናይና መክሊት ኣብ ምንታይ እዩ ዘሎ ጎይታና ኣምላኽና መድሓንትና እንታይ ህብና እንታይ ኸ ኣይገበርናን ዝብል ነገር ብደም ገይርና ክንሕስብ ኣለና ኩልና ኣጠቃላሊ ብደም ገይርና ንውሽጥና ክንፍትና ኣለና ግዲ እዚ ጎይታ ዝኾነ ናብ መገሻ ከይዱ እዚ ጎይታ ዝኾነ ነቲ ሓደ 5 ነቲ ኸላይ 2 ነቲ ሓደ እዩ ገይሩዎ ማለት እዩ ስለዚ ነቲ 5 ዝተዋሃቦ ግን 5 ወሲኹ ኣትሪፉ ተረኺቡ ነቲ 2 ዝተዋሃቦን ሕዝውን 2 4 ገይሩ ማለት እዩ ነቲ ሓደ ዝተዋሃቦ ግን ምንም ነገር ዘይሰርሐሉ ቀቢሩዎ ማለት እዩ ወልደ ሃካይ ይብላሎ ማለት እዩ ሰነፍ ግዕዙይ ዘይሰርሕ ይብለና ኣሎ ማለት እዩ ስለዚ መጽሐፍ ቅዱስ እንታይ ይብለና ኣሎ ዘይሰርሕ
عيبلع يبلنا له مالتي كسرح زي خيل كبلع يولون سلازي سب بدمر حاسو سب بعقمو سب بقلبته كسرح حلوه عالم طعم يخبر زغبرا زلو زي سرح خايو زي بزح نجر زي جور خايو بزح نجر زي سرح خايو إذا كله أتقلال منهم نجر سب زي بلا شغلو عرات بعرات زخونة نابرا صبو زخونة نابرا يمن إيزولو زي سرحة زي لفعة زي وردة زي ريبة حزي تخلو نجر تخلو جنسي زخلو عمز زخلو نجرات أتقلالي متي ما بقسي ديليتيو اتي ديليت خاي أنا كوف إلى أنا تدلا ديلا أنا أو صبوق نابرا خوينا كبلع كست تعبي النجر تعبي النجر استوها بكا مكلس زي مفلاتيو تعبي النجر استوها بكا زيت نجركا أملاخ ذهبك نجر زي مفلاتيو كل سب أبز عالم زلو كل سب أب حزن يزلو كل سب أنا كو زي قدلني أنا كو زي توهبني أملاخ زي هبني أدي زي هبتني أبوي زي هبني بيتسب زي جبرني أنا كحمق بكع أنا كابدخا محبرة سب بيتسب توليده زي بالمعات سب يوم على السيوم سلازي أيكونن كلنا فتاري كلنا فتاري ببي عقمنا ببي أنتون تايرا يلو كم عقمهم ببي عقمهم نتي حمشته نتي أربعته نتي كل حدا توهون يلو معلوماتي سلازي نحنا خا كم عقمنا نحنا خا استفلالي صقا استفلالي مكليت استفلالي نجر فتاري أملاخ نانا هبنا له مالتيو نتكمل دينا زلنا ويس هاي نتكملون نفلتو دينا اتمكننا نفلتو دينا اتصقنا نفلتو دينا امنتا خمزلون نفلتو دينا اي نفلتون تي اسو تعبي غداي እዩ مالتيو بكله صحابنا مكرنا دينا حدث حرشاكم مكر كله زخونه نجر نريساقحلو اي انا ناي حرشاك خونه يخيلني يبل حدث تمرتكم مكر كله تمرت زخونه نجر تخوينو اي تمرتي ناي منم عدليونا يخونن منم نايون كغبر يخيلني يبلالو مات وداون تسفا يقرص مالتيو كمو دما نغدي زمكرسب زخونه كيسارا نيش كيسارا انت قتيمو اي انا نغدي ناي ايكونن يبلالو مالتي ايكونن أملاخ كل نجر بزيك حتيات كنجبر كنسرح سلطان صقا هبنا أيوماتي مهناتو نحنا دقو سلازخونا مهناتو أبو نودو تايز جبر كل نجر زلوا كل يزوبو مهناتو تايز سلازخونا ودو سلازخونا سلازي ناي سجا أبو نودو خمزي نحز جبران تخوينو ناي عالم زفتر أملاخ نانا كاب زي منبر زمس أملاخ نمت هيدا كل نجر زي بنا كل نجر زي جبر لنا كل زكالو أملاك سمعلو نجر زي سانو نجزابر سانو نجر ولا حنت زي الله مالتيو كل نجر زكالو أبونا أملاخنا مرحنتنا يسوع كريستوس مالتي سلازي أمنتاينا زلنا كل جزي عقمنا مكلتنا صقنا نفلتنا زلنا كل جزي تحتن لعلن دينا نورد زلنا ويسكفين لنا نصبوا زلنا هو توم قدي أفتكرني كلنا تي تحمش تستوها عصرت غيرو زمسكو لعلن تحتني ليكو نجديكو مسبكو بزح صقم بزح نجراتكو حلفو يو تي كاب حمشته ناب عصرتكو ببزح صعري ببزح نجراتكو يو ناب عصرته مسيو مالتي اتي مبلغ خلاي استواو خليته استواو مبلغ خلاي سبدون ون خمو
صعيرو نجيدو أترفو إيو وردو ديو إيو سيقولوا كوفي لا يخونن نحن خمتين زلنا نايب حق الدينا ميزان مزينا محبر سبنا الرب زلنا نايب حق الدينا زيت تلنا ناير حاتنا واقعنا دينا زنولا زلنا أمتين زلنا بعلنا نفسنا تايكن قبر لنا ماتيو كنفتش لنا بعلنا نفسنا تايكن قبر لنا كنفلت كنصار بدم غيرنا نبعلنا كنفلت علينا نايلومي نغادو امتاينا زلنا نايلومي حرشا غبرنا زنسرح سبات امتاينا زلنا نايلومي اتقلالي ابسفلالي عود سرحات انسرح سبات بحقي دينا نسرح زلنا بعيني እግዚአብሔር ትክክል ዲና ወይ ሳይሆንናን እና بدم غيرنا كنفلت بدم غيرنا نفسنا كنفتش كنمرمر علينا نايلومي زمن حزز خون زلو سيقولوا بقى كوفيلو عرات بعرات زخونه مچوب زخونه بايتا كنبري سبزر اللي زلو ايكونن ابونا املاكنا مرحنا يسوس كنت قايلو برحصكم بلعو ستايو دخمكم بلا بها فقصك برحصخا ريزخا بلا سريحا بلا يزبلنا زلو مالتي إذا حزقن زلو خلق لولاو زخونة نايكونات زخونة نايكونات كونات هالو زخونة كونات كجبر إيو قل إيو كبهال كلكو زلنا نقادو أمنتاينا زلنا و زيتي توديو زخونة عقوحت قل توديوم يلون إلا عاصينا بخبار دينا نشز زلنا نمن نحونا نمن نحفتنا إذا እግዚአብሔር يصيفو إيو إذا እግዚአብሔር አይፈቱን አይፈቅዱን بحق بعين حقنا كنبر ፈጣሪ ዝነግረና ዘሎ ማለት እዩ እንበር ሐሱና ኸጢፍና አጭበርብርና አይኮነን ግን ዝኾነ ይኹን ግን بصبو بعين حق دا انت خوينو ግን እግዚአብሔር እንታይ ይገብረልና ይባርኸልና እግዚአብሔር እንታይ ይገብሮ ጽቡ ነገር ይገብሮ እግዚአብሔር ነቲ 5 ዝነበረ 10 ይገብሮ ነቲ 2 ዝነበረ እንታይ ይገብሮ ማለት እዩ 4 ይገብሮ እግዚአብሔር ተሳኖ ነገር የለን እግዚአብሔር ዝባረኾ ነገር ካ ሁሉ ነገር በረከት አለው ጽቡቅ እዩ ግን እግዚአብሔር ዘይባረኾ ሁሉ ነገር ይወድም እግዚአብሔር ዘይባረኾ ማንንም ዘይተጠቀመሉ አመሬት ይቀበር አመሬት ተቆፍሩ ይቀበር ማንንም ዘይተጠቀመሉ ስለዚህ ሁሉና አገልግልቲና ናይመን ናግዚአብሔር ከመይ አመንግስት ስራሕ ዘለና ንሰባት ብቅንዕና ብጽቡ ብቅንዕና እንተገልግልናዮ እግዚአብሔር ነገርግሏልና ማለት እዩ ኣብ ሕርሻ ዘለና ንሰባት በትክክለኛ ጽቡቅ ገይርና ነተናግር ክንሸጥ ከለና ምርትና ገለጽ ተፈላልዩ ነገራት ወይ ከዓ ደሞ ክንዘርእ ከለና ኩሉ ነገር ክንገብር ከለና ዚ ምሳና ዝሰርሑ ዝቆጽርናዮም ሰባት በትክክል ማሃዮም በትክክል ማት እንክብካቤ እንድህር ዝንገብር ኮይና ናታቶ ምግባርና ንእግዚአብሔር ምግባርና እዩ ስለዚህ ናይ እግዚአብሔር አገልግል ትኾንለና ማለት እዩ ነጋዶ ኸአ ኒ ዝመጹ ዝተፈላልዩ ሰባት ዝተፈላልዩ ዓማውል በትክክለኛ በሐቀኛ በእውነተኛ እንህዎም እንሸጠሎም ዳ ተኾይና ነገልግሎም ዳ ተኾይና አገልግሎት እንህዎም ዳ ተኾይና ታይን ገብራለና ማለት ንእግዚአብሔር ናታተማ ይኮነን ንእግዚአብሔር ኢና ነገልግሎ ዘለና ማለት እዩ እዚ እዩ አገልግሎት ማለት እዩ እዚ እዩ ግልጋሎት ማለት እዩ ግልጋሎት በብዘለኻሉ ኒ ግልጋሎት ንዝደልዩ ሰባት በትክክለኛ በሐቀኛ ምግልጋል ማለት እዩ ብዘይካ ግዕዚና بحق بنايمان أماي زلنا تكلني تيماي نحبرت السنة بتكلني كبس أحداث خوينو
ኣብ መብራህቲ ዘለና ኣብ መብራህቲ ብትክክለኛ ንማሕበረሰብ ንሕብረተሰብ ዝበፅሕታ ኮይኑ ትክክለኛ ግልጋሎት ኣገልግሎት ንሕብረተሰብና እንብ ኮይና ንእግዚአብሔር ነገልግሎ ኣለና እዩ ዝብለና ለመጽሐፍ ቅዱስ ማለት እዩ ስለዚ መክሊትና ነትርፍ ኣለና መክሊት ጸጋና ዕጽፍ ይኸውን ኣሎ እዩ ማለት እዩ ነገር ግን እቲ መክሊትና እቲ ዝተዋሃበና ጸጋ እንድሕዳ ዘይንጥቀመሉ ዘይንርብሐሉ ንሕብረተሰብ ዘይንገልግለሉ ተኾይኑ እንታይ ይኾን ኣሎ ማለት እዩ ዋጋ የብሉን ንኣና እውን ኣይጠቅመናን ንማሕበረሰብ እውን ኣይጠቅመን ማለት እዩ ስለዚ ንባዕልና ነፍስና ኣብ ምንታይ ኢና ዘለና ማሕበረሰብና ነገልግል ዲና ዘለና ንትክክለኛ ንማሕበረሰብ ዲና ጠጠው ኢልና ንትክክለኛ ትክክል ዲና ንማሕበረሰብና ዲና ጠጠው ኢልና ዘለና ብትክክል ዲና ንማሕበረሰብና ነገልግል ዘለና ካህናት ዲያቆናት بتككل لنا بيت كريستيان نقل زلنا بتككل لنا بيت كريستيان بدم بغيرنا بيت كريستيان سب منهم نقر زي بلنا بعلنا فلتنا نبيت كريستيان نقل لنا نمحاورة سبنا نهبرة سب نمنان نابزي ناب بيت كريستيان ناب سقاون ناب دومون نمسدنا زلنا نام نساعدنا نسوق زلنا أمتينا زلنا نمحاورة سب مقل قال مالت نجزاير مقل قال مالت سيو إزي محبر سبنا ده اللي يقلقلنا خما غيرنا نجزاير نقلقلون خيل مجمرة نمحبر سبنا نحبرة سبنا نهزبنا إنا نقلقل زلنا بمنتاي بقنعنا بمنتاي بفقري بمنتاي بوهنت بمنتاي بهياونت بمنتاي بتككلنيانت بحقنينت زيرا تقلقلنا زيرا أنت قلقلنا اتمكلتنا تعرفنا لنا مالتي إزي مصحف استصحفه وكل ذا تصفه لا تكسات زي أنا تصفه يلنا له قدس باولس إذا كله استصحفه نانا نتمرتي نمكنع نانا من تمقوارنا نخستخاخل نانا منتي كاب صبو تاريخ صبو نجر تماهرنا صبو نجر منت كنجبر كابتو حماقات خا تاريخ تماهرنا منت كين دق منت كين يسرح يلنا له مصحف قدس مالتي سلازي نهبرة سبنا كنوصح لنا نهبرة سبنا كنقلقلوا لنا نهبرة سبنا بتككلنا بحق أو النت كنسرح لنا إزي سلميو إزي قيحيو إزي حصريو إزي نوحيو إزي صعدا استخدنا إيو إزي سلم استخدنا إيو إزي نايزا خبابي إيو إزي نايزا خبابي إيو كنبيل يبلنان كله فترة كله أب عالم كله زلوا فترة نايجزاير فترة يجو كاب عدام كاب هوان زوجوا يوم كاب خالد مساي كونن سلازي كله محبرسب حاونا أيو كله محبرسب أحواتنا سلازي نجزاير من نجزاير إنفتور أتخوينا إزابير إن فكروا لا تخوينا إزابير إن نقلقلوا لا تخوينا محبرة سبنا كنقلقل لنا محبرة سبنا دا حبرة سبنا دا أنت قلقلنا إزابير نقلقلوا لنا جين بحق الناس جين بتككلنيا عيني بميزاناوي زخونا عيني كنقلقلوا لنا بزي أفلالاي بزي ጉጅላውነት بكل عيني تككلني عيني كنا قلقول لنا ناي بيت كريستياننا سرعات ناي بيت كريستياننا قانونا ناي بيت كريستياننا دوغما ازي ايو ناي بيت كريستياننا سرعات انت ايو كل سب بمعره بتككلني بحقينيت بمعره خوينو ننبعلو تفاقيرو كنبريو سلازي زي ناي كله ناي مودة خا نتايو ناي إجزافير مالتيو قدي نسمو قدسنا أقلقلنا كبرو نموراسيو سمو قدسنا كبرو نموراسيو تناي مودة علامة مالتيو سلازي زي سلازو خونه نحنا بدن بغيرنا نحنا
ናውሽጥና ወሲና አምንታ እየዘለኹ ከማ አይነት ግልጋሎት ይባለኹ ከማ አይነት አገልግሎት ይባለኹ ትክክለኛ አገልግሎት ላይ ዝብ ዘለኹ ወይ ትክክለኛ በሐቃውነት ላይ ዘለኹ ወይስ አይኮነን አምንታ እየዘለኹ እና ንነፍስና ንባዓልና ክንምርምር ክንፍትሻለና ስለዚህ እቲኒሽተይን ዓብይ ተዓብይ ንኒሽተ ክረባረብ ክትሓጋገዝ ኣለዎ እቲ ዘይብሉ እቲ ዘለዎ ንዘይብሉ ክሕግዝ ኣለዎ ስለዚህ ኩልና ናይ እግዚአብሔር ደቂና ናይ እግዚአብሔር ደቂና ተኾይና ኻ ኩልና ኣሕዋትና ተኾይና ኻ ኩል ግዜ እንታይ ክንገብር ኣለና ንንባዓልና ክንከባበር ኣለና ንንባዓልና ምህን ንንባዓልና ብዘተ ክንኣምን ኣለና ንንባዓልና ክንነጋገር ኣለና ሓወይ ኣብዛብዚ ተጋጊኻ ኣለኻ ሓፍተይ ኣብዛብዚ ተጋጊኻ ኣለኺ እዚ ነገር ብዚ ዝተኻኸል እዚ ነገር ብዚ ኣስተኻኽሎ ክንባሃል ኣለና ስለዚህ እዚ ዳ ተገይርና ናይ እግዚአብሔር ጸጋ ናይ እግዚአብሔር በረከት ኣብ ልዕለና ይፈስስ ማለት እዩ እቲ ሓሙሽተ ዝነበረ 10 ዝገበሩ እንታይ ድዩ በረከት እግዚአብሔር ስለዝሃው ስለዝሰርሐ ስለዝዓረ እቲ ክልተ ናብ 4 እውን ዝኸደ ከምኡ እዩ እቲ ሓደ ግን ምንም ስለዘይሰርሐ ኣይሰርሐን ኣይተጠቀመሉን በቃ እንታይ ዳይሉስ ከይጠፈኒ ምንቲ ካበ ገይረ ከምጸልኻ ከይጠፈኒ ምንቲ ወሲደ እንታይ ገይረ ማለት ቀቢረየ እዩ ኢሉ ሞዳስ እግዚአብሔር ለለ ይሰርሐና ታይዳ ንገብር እግዚአብሔር ኮ ሰሪሕና ጽዕርና ኮይና ኣብዚኣ እግዚአብሔር ይጽዕር ኣለኹ ኣብዛ ይለፍ ኣለኹ እግዚአብሔር ተወሰካ እግዚአብሔር ወስኸላ እግዚአብሔር ባርካ ንእግዚአብሔር መቅራብ ካው እግዚአብሔር ካ ይባርካ ማለት እዩ ነቲ ሓደ ስለዘይ ሰርሐሉ ስለዘይ ተጠቅመሉ እንታይ ገይርዎ ማለት እዩ እቲ ሓደ ተመንጥሉ ናምታይ ኸዱ ናብ 10 ዘለዎ هو سرحلو سلا سرحلو لفعل حزول توايلو مالتي سلازي نحنا أبزي مريت زمسانا تايكن قبر مالتيو ناي بعلنا بحق أو النت كنبر بحق أو النت كنسرح بحق أو النت مسب كنبريو مبر تي عبيجي قداي كنتا أيو مالتيو تعبيجي قداي إذا كله ناي قنصي ناي كونات ناي استفلاليو نقرات حدا سبات ويكعا بتلي بحز وقت زلو سبات عرات بعراز زخون نابرا متشو زخون نابرا نمنبار يهنك أو مالتيو إذا تككلا يخونن زي سرحها صبغ نابرا منبار تككلا يخونن زي سرحها زي لفعها سلسة تاكين قبر لنا كن لفع كن سرح لنا أو خا إجابر تاي قبر ماتي بركة يقبروا له إجابر بركة يوسخ إجابر بركة يوسخ له مالتيو سلسة እንግዲህ አብዚ መበሊ ሸርሻይ ሶሙን ገብርሄር ጽቡቅ አገልጋሊ ንሙኻን ባሕልና ክንፍትሻለና ጽቡቅ አገልጋሊ ንሙኻን ባሕልና ታከን ገብራለና ማለት ንእግዚአብሔር ክንህባለና ባሕልና ንእግዚአብሔር ውፍ ክንገብራለና ማለት እዩ ስለዚህ ጽቡቅ አገልጋሊ ማለት እንታይ ማለት እዩ ክንብከለና ጽቡቅ አገልጋሊ ማለት أب كله أب زلوا كله صبغ زسرح بصبغ محبرسب زقلقل صبغ أقلقلوت زهب مالتيو سلزي أب زلنا له عودة سرح صبغ رأس نقبر تخوينا صبغ رأس رح نقبر ترى خوينا نحنا بعلنا قبر هير نبهالينا مالتي صبغ أقلقالك نبهالنا خلينا مالتيو نجرجن صبوا أقولوا ترى زينهم خوين زينهم أنت خوينا صبوا أقولوا ترى زين قبر لا تخوينا ولدها كاي سنف ناي سنف ودي نبهلا لنا مالتي سلزي بعلنا أمنتا إنا زلنا إلنا نوشتنا مرمرنا فلتنا ناب صبوا صراح ناب صبوا نجر قبر هير صبوا هواي زخنا أقل قالي من تكن خون كل جزء إجابر قات هاي كنقبر لنا كن حط تادلنا ناوي إجابر كنقرب علينا نجابر بصلوت كن حط لنا مالتيو سلزي
ناي أتقالالي جبريهر مالتيو منت كنخون أبزلنا له عود السرح نمحبر سبنا نهزبنا نتقالالي تي زين سرح سرح قالوت زين هولو سب أتقالالي بتككلنيا بحق أو النت أقلقلوت ويكع قلقلوت كنهبال لنا مالتيو زرعة غيرنا صبو غيرنا لنا سلازي ناي جبريهر ترجم تردي إن الله مالتيو تردي إن الله يوم سلازي بيتكشاننا كل جزء تجبر الله عزي نعو دكاي جبريهر خنو نعو دكاي صبغات أقلقلتي خنو تبرنا الله دمسا زيو سرعتا زيو مالتيو سلازي زنبرنا صنعت أبزي زازيمنا لنا وسبحان الله جزاير لولا رتدنجل ولا مسكر كور آمين Thank you.